تنجيت مصبحيت وسقي مسا مونيا سيهان بن يونس دنتاتي تمن هال ديهان السورق ذي صندوق اغناو ان كاكوباتك دينا صباح الخير الزول وتنميت مثل العرض مسا مونيا صحيت انا الزول ذاك يسلم دي راديو تيسنات تنميرتينا مسا مونيا نبغى نسقسي نزورو غنبدو ست تاويلات جديده يتدام الحكومه فكاراكي على دغا فكان تعاون تيكو بانيين يكتيران الوقات يعني قعران على دغا دي تاليت من الكوفيد داشو التاويلات كيا وداشو داغن يعني لي سيكتور نيغدي حريشن يتكلف سيسن صندوق كيا غناو كاكوبات تنمير. Avant de commencer, تنكسر كان كاكوباك تفررت المرسوم التنفيذي 97 من 4 فبراير 1997. دونك المهام الرئيسيه ينس هذه يجمع لي كوتيزاسيون هذه يخلص وسن وستعفو خدامي محسوب اللي باي لي كونجي باي. دونك عطانا كين الكوفيد يقوسن ثمر في النار سيني سوقاسني عدان أسل وين تكرار يصفر هذا الأمر 21/12 من 25 أوت 2021. دونك يقعنا الإجراءات الاستثنائية. الإجراءات الاستثنائية لصالح الثيكوباليين أو المعلمين دونك إكس سوا سنفن لي 3 كيس سيكوريتي سوسيال دونك كناس كاكوبات كود لا كاسناس. دونك الإجراءات كاينة خصت الإعفاءات دي لي ماجوراسيون بيناليتي دو روتار لصالح ثيكوبانيين يخلصن لي كوتيزاسيون برينسيبال. دونك لا كاكوبات elle est là pour justement cumuler les déclarations et pouvoir lui payer son congé. Donc la vocation de la caisse est là, donc elle est dédiée pour les professionnels de ce secteur santé qui est le BTPH. ولا غدغني يعني سي ان سيكتور انت فقران يتوسن اطاس اللي تموسنا وبالك تيكو بانيين اكثر بحري شاقيه من الباتيمون ياكل الشغال مبايلك دغن هذه تموسنا اهي نوان نكسر سوانا مثلا مونيا بن يونس دا شو بالك يا ايد البروجي من راه تخدمه من غدا شو يعني لا استراتيجي سوا شو راه تدوم قصه غير بزاف. Voilà, donc pour le moment on compte donc lancer pour encore faciliter davantage aux employeurs la déclaration à distance. Donc ils peuvent dorénavant effectuer leur demande d'échéancier de paiement. Donc Mazel c'est un projet, le télé-échéancier. Ça veut dire les demandes l'échéancier de paiement à distance, sans aller au niveau des agences ou bien transmettre par courrier. Ils accèdent au portail تصريحاتكم يرمplissent un formulaire باش يدماندي l'échéancier de paiement. Donc c'est un projet qui va se concrétiser dans pas longtemps et voilà, et bien peut-être la mise à jour aussi plus tard. Donc il y aura la délivrance de mise à jour à distance. Donc mais quand ils vont installer donc l'autorité et tout, donc là ils pourront avoir la mise à jour à distance. Donc محسوب la dématérialisation de bout en bout de tous les services de la CACOBA. Donc pas la peine de غنا مسمونيا بن يونس باش كان كيفقرون دو تسنى مدن الديبلاسي خاص ولا ما يبعد زمان كيفقرون تساوي للانترنت لو معناه بالك خصنا نديرو اطاس كيفنقر مناطق قبل وكسعنا راه تساوي لاكي هي ضرب ما تسعي ما هي بالدمه نيت مناطقنا كيني المناطق هادو دوك احنا يعني وين تسعى انترنت وين تسعى لي مويان دوك ماذا يلاقى يديبلاسي بور لو مومون لازم يديبلاسي مين وين ساعة تاوي ساعة انترنت ولا يزمر يديبلاسينا دوك هادي يخدم لا ديكلاراسيون ينس ا ديستانس. دونك بالك شويت ميم مناطق هذا الظل بشويه بشويه يفون يعني هادي يزمر dans le futur pour bénéficier de ces avantages. تيغرين نسا منيا سهام بن يونس لكن يعني عندنا الأدس فايدة السولاقية غنقال يتسبد الحكومة لدغافين يعني لوردونونس 21/12 شو زمان ماتيني دي تاكارا تيغرين يعني لابيل نو لكن غاطاس مدان دوك الدرزة وقبل ما هادي فاك لو ديلي في لو 31 جونفي. Donc l'appel NAP c'est que il faut que les entreprises técoubaniennes viennent au niveau, bon, ils se rapprochent de la caisse et fassent les procédures nécessaires en application de l'Amr 21/12 parce que vraiment ils vont bénéficier d'exonération. C'est vraiment des mesures exceptionnelles.
pour bénéficier d'exonération totale des majorations pénalités de retard. هذه خلصنا حاشا les cotisations principales. Donc la mesure est gagnée, donc il faut profiter. Il reste que 2 mois, à 31 janvier 2022. Donc venez nombreux pour payer vos cotisations en une seule tranche ou bien par échéancier de paiement. Donc les deux variantes sont là. Donc il peut payer en une seule tranche. Oui, il ne peut pas payer le montant en une seule tranche. هذه خلص شويت par échéancier de paiement جدول تقسيط باش يبينيفيسي من الاعفاءات الى غايه 31 جانفي 2022. تنمية الثمانية